أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى قېرىنداشلار. تۈزىتىشكە تېگىشلىك ئىللەتلەر ناملىق پروگراممىمىزنىڭ يېڭى سانى ئارقىلىق سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىس ۋەكىلى ئۇستاز مەھمۇتجان داموللام. مەھمۇتجان داموللام، پروگراممىمىزغا خوش كەلدى. خوش بولدۇق. ئاللا رازى بولسۇن. مەن پروگرامما رىياسەتچىسى ئابدۇلئەھەد ئوجات. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، تۈزىتىشكە تېگىشلىك ئىللەتلەر پروگراممىمىزنىڭ بۈگۈنكى سانىدا ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشنىڭ خەتەرلىرى ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. پروگراممىمىزنى قىزىقىپ كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. ھۆرمەتلىك داموللام، پروگراممىمىزنى بىرىنچى سوئال بىلەن باشلىساق، ھاۋايى ھەۋەسكە بېرىلىشنىڭكى لۇغەت ۋە ئىسلام ئىستىلاھاتىدىكى مەنىسى نېمە؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ثم أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ پروگراممىمىزنى ئۆزىمىز ۋە خەلقىمىز ئۈچۈن پايدىلىق پروگراممىلارنىڭ قاتارىدىن قىلسۇن. دېگەن سۆزلەرگە ئەۋۋەل ئۆزىمىزنى ۋە ئۇنىڭدىن كېيىن ئاڭلىغان مۇسۇلمانلارنى ئەمەل قىلىشقا ئاللا نېسىپ قىلسۇن. ھاۋايى ھەۋەسكە ئەگىشىش مۆمىننىڭكى ياكى دوزاخقا باشلايدىغان، ئەگەر بۇنى تاشلىغان ۋاقىتتا جەننەتكە باشلايدىغان بىر يول. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە: وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. ئۆزىنىڭ پەرۋەردىگارىدىن قورقىغان، ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشتىن ئۆز نەپسىنى چەكلىگەن، توسقان بۇنداق ئادەم، بۇنداق ئادەمنىڭ جايى جەننەت بولىدۇ دېگەن. قانداق بىر ئىنسان ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىگە ئەگەشمىسە، ئۆزىنى كونترول قىلالىسا، باشقۇرالىسا، بۇنداق كىشىنىڭ جايىچۇ جەننەت دېگەن. ۋە يەنە نۇرغۇن ئايەتلەردە بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشنىڭكى نەقەدەر خەتەرلىك ئىكەنلىكىنى، ئىلگىرىكى نۇرغۇن پەيغەمبەرلەرنىڭ ئەگەشكۈچىلىرىنىڭكى ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكتىن ھالاك بولغانلىقى ۋە ئۇلارنىڭكى ئاللاھنىڭ غەزىپىگە ئۇچرىغانلىقىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە بايان قىلغان. شۇنىڭ ئۈچۈن ئىنسان ئۆزىنىڭكى نېمىگە ئەگىشىپ مېڭىۋاتقانلىقىنى، ھاۋايى ھەۋەسنىڭ كەينىدىن، شەھۋەتنىڭ كەينىدىن ئەگىشىپ مېڭىۋاتامدۇ ياكى ئەقىلگە ئۇيغۇن ۋە شۇنداقلا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىتابى قۇرئانى كەرىم ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كۆرسەتمىلىرى بولغان سۈننەتكە ئەگىشىپ مېڭىۋاتامدۇ؟ بۇنى ھەر دائىمچۇ تەكشۈرۈپ تۇرۇشى، دىققەت قىلىپ تۇرۇشى كېرەك. قۇرئانى كەرىمدە مەسىلەن، ولا تتبع أهواء الذين لا يعلمون. بىلمەيدىغان كىشىلەرنىڭكى ھاۋايى ھەۋەسلىرىگە ئەگەشمە دەيدۇ. بۇ ھاۋايى ھەۋەس دېگەن نېمە دېسە، بۇنىڭ لۇغەت مەنىسى ئەرەب تىلىدا ئىنساننىڭ نەپسىنىڭكى مەلۇم بىر نەرسىگە مايىل بولۇشى، ئۇنى ياخشى كۆرۈشى، ئاشىق بولۇشى. قانداق بىر نەرسە، مەيلى مال-دۇنيا بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى ھوقۇق-مەنسەپ بولسۇن، يەنى ھاياتىدا بىر نەرسىنى ياخشى كۆرۈشى، مايىل بولۇشى، ئۇنىڭغا ئاشىق بولغانلىقنى نېمە دەپ ئاتايمىز دېسە، بۇ ھاۋايى ھەۋەس دەپ ئاتايمىز. بۇ ھاۋايى ھەۋەس دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، ئومۇميۈزلۈك قۇرئانى كەرىمدە ياكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزلىرىدە كەلسە، ھېچقانداق بىر ئايرىم سۈپەتلىمەي بۇنى، ئادەتتە بۇ سۆكەلگەن، يەنى ئەيىبلانغان، چەكلەنگەن. مەسىلەن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا داۋۇت ئەلەيھىسسالامغا نېمە دەيدۇ دېسە، يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله. ئى داۋۇت، بىز سىزنى، سىلىنى زېمىندا ئىزباسار قىلىپ خەلىپە قىلدۇق، يەنى ھۆكۈمدار قىلدۇق. كىشىلەر ئوتتۇرىسىدا ئادالەت بىلەن، ئىنساپ بىلەن ھۆكۈم قىلغىن. قەتئىيچۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشمە دەپ، ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكنى چەكلىگەن. يەنە بىر ئايەتتە بىزنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەققىدە، ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. يەنى مۇشۇ ئايەتتىمۇ پەيغەمبىرىمىزنى سەن بىز ئەۋەتكەن شەرىئەتكە ئەگەشكىن، مۇشۇ شەرىئەت ئاساسىدا ھۆكۈم قىلغىن. بىلمىگەن نادان كىشىلەرنىڭكى ھاۋايى ھەۋەسلىرىگە، ئۇلارنىڭ پىكىر ئىدىيەلىرىگىچۇ ئەگەشمىگىن دېگەن. دېمەك، ئومۇميۈزلۈك قۇرئانى كەرىمدە كەلگەن بۇ ھاۋايى ھەۋەس ئەيىبلانغان ھالەتتە كۆپ بايان قىلىنىدۇ. لېكىن بەزەن ۋاقىتلاردا، مەسىلەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ، يەنى ئىنساننىڭ ئومۇمىي ۋۇجۇدىدىن، قەلبىدىن ئۆزىنىڭ ياخشى كۆرۈشىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېلىپ كەلگەن قۇرئانى كەرىم ۋە ئېلىپ كەلگەن سۈننەتكە بولۇشنىڭ زۆرۈرلۈكىنى، مۇھىملىقىنى بايان قىلغان ھەدىسلەردىچۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. يەنى سىلىنىڭ بىرىڭلار ھەقىقىي مۇكەممەل ياخشى مۆمىن بولالمايدۇ. بۇ ئادەمنىڭ كۆڭلى، ھاۋايى ھەۋىسى، مايىللىقى مەن ئېلىپ كەلگەن نەرسىگە ئەگەشمىگۈچىلىك دېگەن. يەنى، دېمەك، بۇ يەردىچۇ دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېلىپ كەلگەن بۇ دىنغا بولغان مايىلچانلىق، يەنى تېشىدىلا پەقەت سىرتقى ئەمەللەرنى قىلىپ قويۇش ئەمەس، ناماز، زاكاتقا ئوخشىغان، بەلكى قەلبىي تەرەپتىنمۇچۇ شۇ رەسۇلۇللا ئېلىپ كەلگەن دىنغا، رەسۇلۇللا ئېلىپ كەلگەن قۇرئان سۈننەتكىچۇ دېسە، ئەگىشىش، قەلبتىمۇ شۇنىڭغا مايىل بولۇشنىڭ ئۆزىنىچۇ ئۇقتۇرۇش ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماختىغان ئاساستا كەلگەن ھەدىسلەرمۇ بار. ئۇنداقتا، يەنى ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشنىڭكى ھەممىسى خاتا ئەمەس. يەنى ھەققە ئەگىشىش ئۈچۈن مايىل بولۇش، ھەققە ئاشىق بولۇش، ھەقنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن خىزمەت قىلىشقا ئاشىق بولۇش، بۇ ھەممىسى ماختاشقا تېگىشلىك ئىشلار. بۇ يەردە لېكىن ئەيىبلانغان، سۆكەلگەن ھاۋايى ھەۋەس قايسى دېسە، ھەقتىن يىراق بولغان، ئادالەتتىن يىراق بولغان، ئىنساپتىن يىراق بولغان، ئۆزىنىڭ كۆڭلىنى خوش قىلىش، ئۆزىنىڭ كۆڭلىنىڭكى ھاجەتلىرىنى قامداش ئۈچۈن ئەگىشىلسە، بۇ چاغدا شۇ گۇناھ مەسىيەتلەرگە. گۇناھ مەسىيەت بولىدۇ. ئاللا رازى بولسۇن، داموللام. ئەمدىكى سوئالىمىزغا كەلسەك، يەنى ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشكە ئىسلام قانداق قارايدۇ؟ ھازىر بىراز ئوچۇقلاپ ئۆتتى، تېخىمۇ بىر تەپسىلىيرەك بۇ ھەقتە چۈشەنچە بەرسىلە. ھاۋايى ھەۋەس، بۇ يەردە ھاۋايى ھەۋەستىن بەھس قىلغان، بۇ ھەقتە سۆزلىگەن يۇقىرىدا بۇ ھاۋايى ھەۋەسنىڭكى مەنىسىنىڭ نېمە ئىكەنلىكىنى دەپ ئۆتتۇق ئەمدى. شۇ ھازىر بىراز تەپسىلىي. ھاۋايى ھەۋەسكە ئەگىشىش مەسىلىسى، يەنى ئىنساندا يۇقىرىدا دېيىلگەندەك، بۇنىڭكى تونۇشتۇرۇلۇشىدا ھەر قانداق ئىنساندا ھاۋايى ھەۋەس بار. يەنى مەن ھېچقانداق نەرسىگە مايىل بولمايمەن، ياخشى كۆرمەيمەن دېيىش، بۇ ئىنساننىڭ سەمىمىي ئەمەسلىكىنىڭ دەلىلى. پىترەتكىمۇ. يەنى ئىنساننىڭ تەبىئىتىدە، ئىنساننىڭكى مىجەزىدە ئاللا ياراتقان ۋاقىتتىچۇ دېسە، بۇنىڭدا مۇشۇنداق ھاۋايى ھەۋەسنى، نۇرغۇن نەرسىلەرنى ياخشى كۆرىدىغان، نۇرغۇن نەرسىلەرنى يامان كۆرىدىغان بىر تەبىئەتنى ئاللا بېكىتكەن. ئاللا قويغان. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ھەر قانداق ئىنساندا ھاۋايى ھەۋەس بار. مۇجەررەد، يەنى ھاۋايى ھەۋەسنىڭ پەقەت ئىنساننىڭ قەلبىدە بولغانلىقى بۇ ئەيىبلاشقا تېگىشلىك ئىش ئەمەس. بەلكى ئۆزىنىڭ شۇ ھاۋايى ھەۋىسىگە ئەگەشكەن ۋاقىتتا، شۇ ھاۋايى ھەۋەسنىڭ كەينىگە كىرگەن ۋاقىتتا، ھاۋايى ھەۋەسنى دەپ ھەقنى، ئادالەتنى، ئىنساپنى كۆرمەسكە سالغان ۋاقىتتا ئاندىنچۇ ئەيىبلىنىدۇ. ئاللا قۇرئانى كەرىمدە، مەسىلەن، سەندە ھاۋايى ھەۋەس باركەن دەپ ئەيىبلىغان يېرى يوق. لېكىن ھەر قانداق ۋاقىتتا ئەيىبلىغان ۋاقىتتا ئۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشمەسلىك، يەنى ئەگەشكەنلەرنى ئەيىبلىگەن، ئەگەشمىگەن كىشىلەرنىچۇ تەبىئىي ھالدا ئەيىبلىمەيدۇ. شۇنىڭ قاتارىدىن، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭكى قىسسىلىرىنى بايان قىلغان ۋاقىتتا بولسۇن، ياكى بىزنىڭ پەيغەمبىرىمىزنىڭكى ئۈممىتىگە قىلىنغان دەۋەتلىرىدىكى خىزمەتلەردە بولسۇن، ھەممە يەردە شۇ دېسە، بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشمەسلىكنى، ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلەرنىچۇ دېسە، ئۇلارنى غاپىللىق بىلەن سۈپەتلىگەن. ئۇلارنى غاپىللىق بىلەن، ئازغۇنلۇق بىلەن سۈپەتلىگەن. قاچان دېسە، ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەن ۋاقىتتا. تەبىئىي ھالدا، مەسىلەن، شۇ ئايەتلەرنىڭ قاتارىدىن، مەسىلەن، وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون. مەسىلەن، يەنى قىيامەتنىڭكى تۈگىمەس ھايات ئىكەنلىكىنى، بۇ قىيامەتنىڭكى قەتئىي ئۈزۈلۈپ قالمايدىغان ھايات ئىكەنلىكىنى، مەڭگۈ قېلىپ قالىدىغان ھايات ئىكەنلىكىنى بايان قىلغان بولسا، باشقا ئايەتلەردە شۇ دېسە، بۇ دۇنيانىڭكى نەقەدەر قىسقا ئىكەنلىكى، بۇ دۇنيانىڭ ئىنساننى ئالداپ قويىدىغان، ئىنساننى گولدايدىغان مۇشۇنداق بىر ھايات ئىكەنلىكى توغرۇلۇقچۇ نۇرغۇن ئايەتلەر بار. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بىر ھەدىسىدە نېمە دەپ بايان قىلغان دېسە، ئۈچ خىل نەرسە بار ئىنساننى نىجاتلىققا ئېرىشتۈرىدىغان. بۇ ئۈچ خىل نەرسىنىڭكى ئەڭ بىرىنچىسى، ئاللاھتىن ئاشكارا ھالەتتە بولسۇن، مەخپىي ھالەتتە بولسۇن، ئاللاھتىن قورقاش. ئىككىنچىسى، خوش، يەنى بىز بىر ئىشتىن رازى بولغاندا بولسۇن ياكى قاتتىق ئاچچىقىمىز كەلگەندە بولسۇن، ھەرقانداق ۋاقىتتا ئادالەت، ئىنساپ تەرەپتە تۇرۇش. ئۈچىنچىسى، كەمبەغەل بولغان ۋاقىتتا بولسۇن، باي بولغان ۋاقىتتا بولسۇن، ھەرقانداق ۋاقىتتىچۇ نورماللىقنى ئۆزىنىڭكى بىردىنبىر پىرىنسىپى ھاياتى قىلىش. ئاندىن بۇ ئۈچ ئىشنى نېمە دېگەن دېسە، بۇ ئىنساننى نىجاتلىققا ئېرىشتۈرىدىغان ئىش. خوش. يەنە ئۈچ ئىشنى ھالاك قىلىدىغان ئىش دېگەن. خوش. يەنى ئىنساننى ھالاكەتكە تاشلايدىغان، يەنى دوزاخقا ئېلىپ بارىدىغان ئۈچ تۈرلۈك ئىش بار دەپ، بىرسى ھەۋەن مۇتتەبەئ، يەنى ئەگەشكەن ھاۋا. يەنى ئەگەشكەن ھاۋايى ھەۋەس. يەنى. بۇ يەردە ھاۋايى ھەۋەسنىڭكى ئىنساندا بولغانلىقىنى ئەيىبلىمىدى. ئىنساننىڭ تەبىئىتىدە، بەلكى ئەگەشكەن. ئەگەشكەن ھاۋايى ھەۋەس. ئىككىنچىسى، شۇنداقلا بويسۇندۇرغان، يەنى ئىگىسىنى بويسۇندۇرغان بېخىللىق. ئۈچىنچىسى دېسە، ھەر ئىنساننىڭكى ئۆزىنى چوڭ بىلىشى. يەنى ئۆزىنىڭ پىكرىنى ھەممىدىن ئىلغار كۆرۈشىنى نېمە دەپ تەسۋىرلىگەن پەيغەمبىرىمىز دېسە، بۇ مۆمىننى ھالاك قىلىدىغان ئۈچ تۈرلۈك ئىش دېگەن. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، أفضل الجهاد أن يجاهد الرجل نفسه وهواه. يەنى جىھادنىڭ ئەڭ ئەپزىلى، بۇنداق دېگەنلىكنىڭ ئۆزى باشقا جىھادنىچۇ تۆۋەن دېگەنلىك ئەمەس. خوش. دىننى چۈشەنسەك بولىدۇ. يەنى دىنىمىزدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نۇرغۇن ئەمەللەرگە شۇ سورىغان شەخسنىڭ ھالىغا قاراپ ياكى سورالغان زامانغا قاراپ، ئورۇنغا قاراپچۇ ھەر خىل جاۋابلارنى بەرگەن. شۇ جاۋابلارنىڭ قاتارىدىن ما ھەدىسچۇ دېسە، يەنى ھاۋايى ھەۋەس بىلەن كۈرەش قىلىشنىڭ مۇھىملىقىنى بايان قىلىپ، جىھادنىڭ قايسى ئەڭ ئەپزەل يا رەسۇلاللا دېگەن ۋاقىتتا، بىر ئىنساننىڭ ئۆزىنىڭ نەپسى ۋە ھاۋايى ھەۋىسى بىلەن كۈرەش قىلىشى، يەنى ئۆزىنى كونترول قىلالايدىغان، ھاۋايى ھەۋىسىنى كونترول قىلىپ، ئۇنىڭغا ئەگەشمەي، ھەرقانداق ۋاقىتتا ھەق ۋە ئىنساپتا تۇرۇشنىڭ ئۆزىنى بۇ ئەڭ ئەپزەل جىھاد دەپ قارىغان. شۇڭا ئەلى رازىياللاھۇ ئەنھۇ بىر سۆزىدە، مەن ئۆزىنىڭ شۇ چاغدىكى ساھابىلەرگە قاراپ، ئىككى ئىشتىن قاتتىق ئەنسىرەيمەن. سىلەرنىڭ ئىچىڭلاردا ئىككى ئىشنىڭ يۈز بېرىشىدىن. بىرسى، ئارزۇنىڭ ناھايىتى ئۇزۇن بولۇشى. يەنى، مەن تېخى يېشىم كىچىك، ئۇزۇن ياشايمەن. ئۆلۈم تېخى مەندىن يىراق دەپ ھاياتلىقنى ناھايىتى ئۇزۇن ئويلاپ، ئەجەلنى ناھايىتى يىراق ئويلاپ ياشاشتىنچۇ مەن ئەنسىرەيمەن. ئىككىنچىسى، ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشتىن ئەنسىرەيمەن. ھاياتنى ئۇزۇن دەپ ئويلاشنىڭ ئۆزى ئاخىرەتنى ئۇنتۇلدۇرىدۇ. يەنى ھايات ئۇزۇن، مەن كېيىن تەۋبە قىلىۋالىمەن، ياخشى يولغا كېيىن مېڭىۋالىمەن دېگەن مۇشۇ خىيال بىلەنچۇ دېسە، ئاخىرەتنى ئۇنتۇپ قالىدۇ. ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشنىڭ ئۆزىچۇ دېسە، نېمىگە ئېلىپ بارىدۇ دېسە، ھەقتىن توساشقا ئېلىپ بارىدۇ. يەنى ھەق ئىشنى قىلىشتىن ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشنىڭ ئۆزىچۇ ئىنساننى توسۇۋالىدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن ھەرقانداق بىر مۆمىن چوقۇم ئۆزىنىڭ ھاياتىدا مېنىڭكى يولام ھەرقانداق ۋاقىتتا ھەق، ئادالەت، ئىنساپ، ئىمان، ئىسلام دەپ بۇنى ئۆزىنىڭ پىرىنسىپى، ئۆزىنىڭ ھاياتى قىلىشى، ئۆزىنىڭ كۆڭلى خالىغان ئىشلارنى، ئاۋەگە بېرىشنى يا ما ئىشنى قىلىشنى كۆڭۈل خالىدى دەپلامچۇ ئىشلارنى قىلماسلىقنى، بەلكى ھەر قانداق ئىشنى قىلىشتا بۇ ئىشقا بىزنىڭ دىنىمىز قانداق قارايدۇ؟ دىنىمىزدا مەن قىلماقچى بولغان ئىشىم توغرىمۇ، خاتامۇ دەپ ئويلاپ قىلىشنىڭكى زۆرۈرلۈكى. نېمە ئۈچۈن دېسە، بىز بۇ ھاياتتا مەيلى نەدە بولايلى، ما دۇنيانىڭ ئاخىرىتى بار دەپ ياشاۋاتقان كىشىلەر. بىز قىيامەتكە ئىمانىمىز بار. بۇ دۇنيادىكى قىسقىغىنە ھاياتتىكى ئارزۇ، ئارمانلارنى ياكى ھاۋايى ھەۋەسنى دەپ ئاخىرەتنى ئۇنتۇپ، ئۆلۈمنى ئۇنتۇپ ياشاشنىڭ ئۆزى بۇ شۇ مۆمىننىڭ نەقەدەر كەمتۈكلۈكى، نەقەدەر ئەقىلسىزلىقنىڭچۇ دەلىلى. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر قېرىنداشلىرىمىزدىن بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشتىن ھەزەر ئەيلەش، ھەر قانداق ئىشىمىزدىچۇ دېسە، چوقۇم مەن توغرا يولدا ماڭسام بولىتى دەپ توغرا يولنى ئىزدەش، بىلمىگەننى سوراش، ئۆزىنى ئىلمىي تەرەپتىن، ھەر تەرەپتىنچۇ قورالغا ئىگە قىلىش بۇ ھاياتتا نىجاتلىققا ئېرىشىشنىڭ يولى مۇشۇ. ئۇنداقتا، مەسىلەن، ئاللا تائالا ئىنساننىڭ قەلبىگە، يەنى ھاۋايى ھەۋەسنى سېلىش ئارقىلىق بىر سىناقنى بارلىققا كەلتۈرگەن دېسەك، مەسىلەن، ئىنساننىڭ قەلبىدە بۇ ھاۋايى ھەۋەسنىڭ بارلىقى بىر گۇناھ ئەمەس ياكى بىر خاتا ئەمەس دېدۇق، ئىنساننىڭ پىترىتىدە بار دېدۇق ئەمدى. لېكىن ئۇ ئىنسان، مەسىلەن، ئارتۇقچە مال-دۇنياغا بېرىلدى ياكى دۇنياغا يا باشقا، مەسىلەن، ئاشىق بولدۇم دەپ ئۇنىڭغا ئەگىشىپ، ھېلىقى خاتا ئىشلارغا چۈشۈپ قالدى. بۇ ۋاقتىدا گۇناھكار بولىدىغان، لېكىن، مەسىلەن، مال-دۇنياغا بېرىلىش، مال-دۇنيانى ياخشى كۆرۈش نورمال ھالەت. ياكى بىر ئەر كىشى بولسا، ئوغۇللار بولسا، قىز بالىغا ئاشىق بولۇش دېگەن ئىشلارنىڭكى، بۇنىڭ گۇناھ ئەمەسلىكى، لېكىن ئۇنىڭ كەينىدىن ئەپ كېلىدىغان مەسىيەتلەر، ئادالەتسىزلىكنىڭكى گۇناھ ئىكەنلىكىنى. بۇ ھېلىقى نېمىنىڭكى، سەلەپلەرنىڭ بىر گېپى بار. ياخشى كۆرمىگەن ياخشى كۆرەلمەيدۇ دەيدۇ، مەسىلەن. يەنى ھەر قانداق ئىنساندا ياخشى كۆرىدىغان تەبىئەت بار، يامان كۆرىدىغان بىر تەبىئەت بار. يەنى بىر نەرسىنى يا يامان كۆرمەيدىغان، يا ياخشى كۆرمەيدىغان ئادەم بولۇپ قالسا، ئانداق ئادەمنى پەرەز قىلساق، بۇنداق ئادەمنىڭ بۇ دۇنيادا بولغىنىدىن بولمىغىنى ياخشى. خوش. يەنى بۇ ئىنسان دېگەندە خۇدايىم ئاشۇنداق ياراتقان ۋاقىتتا دېسە، نۇرغۇن نەرسىنى ياخشى كۆرىدىغان، يامان كۆرىدىغان ياراتتى. بۇنداق ياراتمىسا، بۇ تەكالىف، يەنى بۇ مەسئۇلىيەتلىرىنى ئوتتۇرىغا قويغاننىڭ، پەيغەمبەرلەرنى ئەۋەتكەننىڭكى، قىيامەتتىن ئىبارەت بۇ ھېساب كۈنىنىڭ بولۇشىنىڭ نېمە ئەھمىيىتى بار؟ خوش. ئەلبەتتە، ھېساب كۈنىنىڭ بولۇشى، جەننەت دوزاخنىڭ بولۇشى، قىيامەتنىڭ بولۇشى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساندا ئاشۇنداق نۇرغۇن ياخشى ئىشلارنى قىلىدىغان قۇدرەتنى بەرگەنلىكى ۋە شۇنداقلا شۇنىڭ بىلەن بىرگە يامان ئىشلارنىڭ كەينىدىن مېڭىش، يامان ئىشقا ئەگىشىشتىن ئىبارەت بۇ ئالاھىدىلىك، بۇ قۇدرەتنىڭمۇ ئىنساندا بارلىقىنىڭ دەلىلى. ئەگەر ئۇنداق بولمىسا، ھاۋايى ھەۋەس بولمىغان بولسا، شەيتانغا ئەگىشىش بولمىغان بولسا، مەسىلەن، ھەسەت بولمىغان بولسا، دۈشمەنلىك بولمىغان بولسا، قان تۆكۈشتىن ئىبارەت بۇ رەزىل ئىشلار ئىنساندا بولمىغان بولسا، بۇ ئىنساننىڭ مالائىكىدىن نېمە پەرقى؟ خوش. يەنى مالائىكىدىن ئىنساننىڭ پەرقى نېمە دېسە، مالائىكىلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەتئىي گۇناھ مەسىيەتنى قىلالمايدىغان قىلىپ ياراتتى. ھەر دائىم تائەت بىلەن ياشايدىغان قىلىپ ياراتتى. ئىنساننىچۇ دېسە، ۋەھەدەيناھۇن نەجدەين. بۇ ئىنسانغا بىز ھەم ياخشى ئىشنى، ھەم يامان ئىشنى قىلالايدىغان قۇدرەتنى بۇنىڭغا بەردۇق. بۇنىڭغا بىلدۈردۇق دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىنساننىڭكى سىنىقى نەدە دېسە، شۇ يامان ئىشنى قىلالايدىغان تۇرۇپ، ئىمكانىيىتى بار تۇرۇپ، شارائىتى بار تۇرۇپ، قەلبىدە شۇنى ياخشى كۆرۈپ تۇرۇپ، ئۆزىنى كونترول قىلالىغان ۋاقىتتا، ئۆزىنى باشقۇرالىغان ۋاقىتتا، ۋەھىي بىلەن ئۆزىنى باغلىيالىغان ۋاقىتتا، ئاندىن ھېلىقى مالائىكىلەردىن ئەۋزەل بولالايدۇ. ئاللا رازى بولسۇن. خوش، ئۇستاز. ئەمدى ئىنساننىڭكى ھاۋايى ھەۋەسكە ئەگىشىپ كېتىشنىڭ سەۋەبلىرى نېمە؟ نېمە، قانداق ئەھۋاللاردا ئىنسان بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگىشىپ كېتىدۇ؟ ئەڭ بىرىنچى ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشنىڭ سەۋەبى نېمە دېسە، ئالىملىرىمىز ئادەتتە ئاشۇ كىچىكىدىن باشلاپ ھەر قانداق بىر بالىنى ئاتا-ئانىسى ئاشۇ ھەتتا ئېمىدىغان ۋاقتىدىن تارتىپ نېمە دېسە قىلىپ بېرىپ، ياخشى كۆرگەنلىكتىن. ئۇ بالىنى بىر پىرىنسىپ ئاساسىدا، ما ئىشنى قىلساڭ بولمايدۇ بالام، مانى قىلىشىڭ كېرەك دەپ بىر تەربىيە ئاساسىدا چوڭ قىلماي، كىچىكىدىن تارتىپچۇ، نېمە دېسە قىلىپ بېرىپ، نېمىنى ئىشتىھا قىلسا ئېلىپ بېرىپ، نېمىنى ئوينىغۇسى كەلسە ئوينايدىغان نەرسىلەرنى ئېلىپ بېرىپ، مۇشۇنداق كۆندۈرگەن بولسا، كىچىكىدىن بۇ بالا ئۆزىنى باشقۇرۇش، ئۆزى ياخشى كۆرگەن ئىشلارنىڭ ھەممىسىنى قىلىپ كۆنگەن بولسا، ئۆزىنى باشقۇرۇشنى بىلمىگەن بولسا، چوڭىغان ۋاقىتتىمۇچۇ بۇ بالا ئۆزىنى كونترول قىلالمايدىغان، كۆڭلى نېمە ئىشنى خالىسا شۇنى قىلىدىغان، ھاۋايى ھەۋىسى قايانغا باشلىسا شۇ يانغا ماڭىدىغان بالا بولىدۇ دېگەن. شۇڭا ئالىملىرىمىز ھەر قانداق بىر ئانا بالىسى قاچان يىغلىسا، بۇنى شۈك تۇرغۇزۇش ئۈچۈن ئېمىتسە، ياكى ئۇ بالىنىڭ يىغلىغانلىقىنى كۆرۈپ قەتئىي چىدىيالمىسا، ئۇ ئانا مۇشۇ ئارقىلىق بۇ بالىغا پايدا يەتكۈزمەيدۇ، بەلكى زىيان يەتكۈزىدۇ دېگەن. مۇشۇ پسىخولوگ ئالىملىرىمۇ. چوقۇم ئۇ بالىچۇ بەزى ۋاقىتتا ئەمگىسى كەپ كەتكەن تەقدىردىمۇ ئۆزىنى كونترول قىلىشنى ئۆگىتىش ئۈچۈن ئەمدۈرمەسلىك. يىغلاپ كەتسىمۇچۇ بەزى قولغا ئالماسلىق. مەن بىر قېرىندىشىمىزنىڭ بالىسىنى كۆرگەن. ئوقۇغۇچى بىر قېرىندىشىمىز، ئۇيغۇر، قازاقىستاندىن. ئۇ بالىنى كىچىكىدىن يىغلىسىمۇ قەتئىي قولغا ئالمايدىكەن-دە ئاتا-ئانىسى. ئاشۇنداق كۆندۈرۈپتۇ. ئاشۇنداق كۆندۈرگەندىكىن، ئاساسىي مەلۇم ۋاقىتتىن كېيىنچۇ ئۇ بالا قەتئىي يىغلىمايدىغان. چۈنكى يىغلىسىمۇ ھېچ كىشىنىڭچۇ كارى يوق ئەمدى. ئاشۇنداق كۆندۈرمىسەك بىزنى ئۇرغىلى قويمايدۇ. يىغلىسىلام قولغا ئالغىلى تۇرساق، ئۇرغىلى قويمايدۇ دەپ، يىغلىسىمۇ كارى يوق قويۇپ قويۇپ، شۇنىڭ بىلەن بىر ئىككى ئايدا ئاساسىي يىغلىماس بولدى دەپ ئاشۇنداق دېگەن. دېمەك، كۆندۈرۈشتىن. كىچىكىدىن تارتىپ ئۇ بالا بىلەن كارى بولماي، ھېلىقى سەلەپلەرنىڭ سۆزى بار، قانداق بىر ئادەم كىچىكىدىن نېمە كۆنگەن بولسا، چوڭ بولغاندىمۇچۇ شۇنى قىلىدۇ دەپ. بىرىنچى سەۋەبىچۇ مۇشۇ. يەنى كىچىكىدىن بالىنى ياخشى تەربىيەلىمەسلىك، نېمە دېسە قىلىپ بېرىش. ئىككىنچىسى، تەبىئىي ھالدا كىچىكىدىن كوچىدىكى ناچار بالىلار بىلەن ئاغىنە بولاپ ياشاش. ئۇلار بىلەن ئارىلىشىش، نەگە بارسا بېرىش، نېمە يېسە يېيىش، يېيىشتە بولسۇن، مېڭىش تۇرۇشتا بولسۇن، قىلىدىغان ئىشتا بولسۇن، جەمئىيەتتىكى ناچار ئادەملەر بىلەن ئارىلىشىپ قالسا بىر ئىنسان، تەبىئىي ھالدا بۇ ناچار ئىللەتلەر ئۇ ئادەمگە يۇقىدۇ. بۇ يەردە بىزنىڭ بىر قىسىم قېرىنداشلىرىمىز بار، ۋاي، بىز دېگەن ھەر قانداق جەمئىيەتكە بارساق، نەدە تۇرساق، قەتئىي جەمئىيەت بىزگە تەسىر قىلمايدۇ. بىزنىڭ ئىمانىمىز، ئەخلاقىمىز مانداق كۈچلۈك دېيىشى مۇمكىن. لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىگە قارىساق، بۇ گەپ راست ئەمەسلىكى. چوقۇم بۇنىڭدا بىر بۇنداق دېگەن ئادەملەرنىڭكى خاتا يولدا ئىكەنلىكى. پەيغەمبىرىمىز نېمە دېگەن دېسە، الجليس الصالح والجليس السوء كنافخ الكير وحامل المسك. يەنى بۇ يەردە ياخشى دوستنى پەيغەمبىرىمىز ئەتىر ساتىدىغان ئادەمگە ئوخشاتقان. خوش. ئەتىر ساتىدىغان ئادەمنىڭ دۇكىنىغا كىرسىڭىز، ياكى ئەتىرىنى سېتىۋالىسىز، ياكى ھېچ بولمىدى دېگەندە ئۇ سىزگە ئەتىرىنى سۈركەپ قويىدۇ. يامان دوستچۇ، يامان ئىشلارنى قىلىپ يۈرىدىغان ئادەمچۇ دېسە، بۇ تۈمۈچىگە ئوخشايدۇ. يەنى تۈمۈچىنىڭ دۇكىنىغا كىرسىڭىز، ياكى تۈمۈدىن چىققان، تۈمۈنى ئۇرغان ۋاقىتتا چىققان ئوتنىڭ پارچىلىرى كۆيۈپ، كىيىمىڭىزگە تېگىپ، كىيىمنى كۆيدۈرىسىز ياكى سېسىق پۇراقنى پۇرايسىز دېگەن. خوش. بۇ ھەدىستىن چوقۇم ھەر قانداق بىر جەمئىيەت، ئارىلاشقان ھەر قانداق بىر شەخس ئۆزىنىڭ دوستىغا تەسىر قىلىدىغانلىقى بۇنىڭدىن چىقىپ تۇرىدۇ. خوش. مۇشۇنىڭ قاتارىدىن، مەسىلەن، ھېلىقى بىر ۋەقەلىك بار، پەيغەمبىرىمىزنىڭ تىلى ئارقىلىق بىزگە يەتكەن. ئىلگىرىكى ئۈممەتلەردىن ھېلىقى 100 ئادەمنى ئۆلتۈرۈۋەتكەن. يەنى 100 ئادەمنى ئۆلتۈرۈۋەتكەن ئادەمگە ئالىم نېمە دەپ پەتىۋا بەردى دېسە، سىز ياشاۋاتقان بۇ يۇرت ناھايىتى ئەھلى فىسق، يەنى ناچار ئادەملەر، ئەخلاقسىز ئادەملەر، مۇنداق گۇناھنى قىلىپ يۈرىدىغان ئادەملەر ناھايىتى جىق بۇ يەردە. سىز ما يۇرتنى تاشلاپ باشقا بىر يۇرتقا كېتىڭ. ئاشۇ كەتكەن يەردىچۇ ياخشى ئادەملەر بار. دەپ بىزگىچۇ پەيغەمبىرىمىزنىڭ تىلى ئارقىلىق بۇنى يەتكۈزدى. بۇنىڭدىنمۇ نېمە چىقىپ تۇرىدۇ دېسە، چوقۇم ھەر قانداق بىر مۇھىت، ياشىغان شارائىت، يەر، شۇ يەردە ياشىغان ئىنسانلار بىرسى بىرسىگە تەسىر كۆرسىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر مۇسۇلمانچۇ دېسە، ياخشى بىر مۇھىتتا ياشاشقا تىرىشىش، مۇسۇلمانلار بار يەردە ياشاشقا تىرىشىش، ھەر قانداق يەردە بولۇپ قالسا، چوقۇم ئۆزىنىڭ ياخشى دوستلىرىنى، مۇسۇلمان، ئەخلاقلىق، تەقۋادار دوستلىرىنى ئىزدەپ تۇرۇش، بۇلار بىلەن ئولتۇراپ ئوپۇش قىلىش، قەتئىي ئۆزى يالغۇز قالماسلىق. بولۇپمۇ، مەسىلەن، بىز تۈركىيەدىمۇ ئاشۇنداق، باشقا دۇنيانىڭ ھەر يەرلىرىدە بۇ مۇنكەر، خاتالىقتىن كۆزنى يىغىش ناھايىتى قىيىن ئەمدى. ئاپتوبۇسقا چىقتى، كوچىغا چىقتى، تېخى باشقا يەردە بۇنىڭدىنمۇ نەتىجىسىز بەتتەر ئەھۋاللار بار. بۇنداق ناچار ئىللەتلەرنى، گۇناھ مەسىيەتنى ھەر كۈنى كۆرەۋەرسە ئىنسان، ھەر كۈنى كۆزگە چېلىقىۋەرسە نېمە ھالەت شەكىللىنىدۇ ئاخىرسىدا دېسە، ئۇ ئىشلار يامان كۆرەلمەيدىغان، ئۇ ئىشلارغا ئادەتلىنىپ قالىدىغان ھالەتچۇ شەكىللىنىدۇ. ئادەتلىنىپ قالغاندىن كېيىن تېخىمۇ ئېزىپچۇ، مۇمكىن شۇنداق ئەسكى ئىشلارنى قىلىدىغان، شۇنداق ئىشلارغا ئەگىشىدىغان ئەھۋال شەكىللىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىككىنچى سەۋەبى نېمە دېسە، ناچار كىشىلەر بىلەن ئەگىشىش. ئۈچىنچى سەۋەبى نېمە دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ھەقىقىي تونۇماسلىق. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قۇدرىتىنى، قىلغان ئىشىنىڭ ھەر قانداق ئىشنى قەلبتىكىدىن تارتىپ بىلىپ تۇرىدىغانلىقىنى بىلگەن بولسا، ئەلبەتتىچۇ، ئۇنداق قىلمايتتى. ئەلبەتتە، بۇ ھاۋايى ھەۋەسنىڭ كەينىگە ئەگەشمەيتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە نۇرغۇن ئايەتتە ئۆزىنىڭ كىشىلەرنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنى بىلىپ تۇرىدىغانلىقى، مالائىكىلەرنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنى يېزىپ تۇرىدىغانلىقى، يەنى ھېچقانداق نەرسىنىڭ بۇ باكاغا كېتىپ قالمايدىغانلىقى. شۇڭا دوزاخقا كىرگەنلەر نېمە دەيدۇ دېسە، قىيامەت كۈنى پۇشمان قىلىپ، ومن شاء إنا أعتدنا للظالمين نارا أحاط بهم سرادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا. دەپ، ما ئايەتتە، يەنە بىر ئايەتتە ئۇلار ھېكايە قىلىپ، بىز قىلغان ئىشلىرىمىزنىڭ ما وجدوا حاضرا، يەنى قىلغان ئىشلىرىمىزنى ئېنىق كۆردۇق. يەنى دەپتىرىمىزدە قىلغان ئىشلىرىمىزنىڭ چوڭ كىچىك ھەممىسى باركەن دېگەن ئايەت بار. يەنى مۇشۇ ئايەتلەرگە ھەقىقىي ئىمان كەلتۈرگەن بىر مۆمىن، لديه رقيب عتيد. يەنى ھەر قانداق ۋاقىتتا بۇ ئىنساننىڭ قىلغان ئىشلىرىنى بىلىپ تۇرىدىغان، كۆزىتىپ تۇرىدىغان بىر زات بار دېگەن ئايەتلەرگە ئىمانى بار بىر مۆمىنچۇ، ئەلبەتتە ھاۋايى ھەۋەسكە ئەگەشمەيدۇ. ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭ ئۆزى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ياخشى تونۇمىغانلىقى، ئاللانىڭ قۇدرىتىنى ياخشى تونۇمىغانلىقىنىڭكى نەتىجىسى. تۆتىنچىسى، بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەن كىشىلەرنىڭكى دوستلىرى، ئاغىنىلىرىنىڭكى بىپەرۋالىقى ئەمدى. بىزنىڭ مەسىلەن بىر دوستىمىز بار، قالايمىقان ئىشلار بىلەن يۈرىدۇ. بۇ قالايمىقان ئىشتىن بۇنى توسماسلىق. ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توساشتىن ئىبارەت بۇ مەسئۇلىيەتنى ئادا قىلماسلىق. ئاينداق قالايمىقان ئىش قىلىپ يۈرىدىغان ئادەملەر بىلەن يەنە دوستلىشىپ ياشاۋېرىش. بۇنىڭ بىلەنچۇ دېسە، نەسىھەت قىلىش ئارقىلىق، ۋاقتى كەلسە ئانچە-مۇنچە بۇنى مۇناسىۋەتنى ئۈزىمىز سىز بىلەن مۇندا يۈرۈۋەرسىڭىز دەپ، ھەتتا مۇناسىۋەتنى ئۈزۈش، مەلۇم مەزگىل تاشلاپ قويۇش، بۇلارنىڭ ھەممىسىنى ياخشى ئادەملەر چوقۇم ئۆزىنىڭ دوستلىرىغىچۇ قوللىنىش لازىم. بۇ قوللانمىغان ۋاقىتتا كېيىن ئاشۇنداق نۇرغۇن خەتەرلىك ئەھۋاللار كېلىپ چىقىدۇ. ئەمرى بىل مەرۇپنىڭكى يوق بولۇشى. يوق بولۇشى، يەنى ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇشتىن ئىبارەت دىنىمىزدىكى ئالتىنچى پەرز دەپ قارالغان بۇ مەسىلىنىڭكى جەمئىيەتتە يوقىلىشى، كىشىلەرنىڭكى بەنى ئىسرائىل قەۋمىگە ئوخشاش ياخشى ئىش قىلىدىغانلىقى بىلەن قىلمايدىغانلار ھەممىسى ئورتاق ئارىلىشىپ كېتىشى، ئوتتۇرىدىچۇ ھېچقانداق بىر پاسىلنىڭ يوقلۇقى مۇشۇنىڭغا سەۋەب بولىدۇ. يەنى ئۆزىمىزنىڭكى كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر دېگەن بۇ ئايەتنىڭ ھۆكمىنى ئۇنتۇغانلىقى. تەبىئىي ھالدا بەشىنچىسى نېمە دېسە، بۇ دۇنياغا بولغان ھەۋەسنىڭكى نەقەدەر ھەددىدىن زىيادە ئوشۇق بولۇشى. يەنى ئاللا قۇرئانى كەرىمدە بۇ دۇنيانىڭكى نەقەدەر ئەرزىمەس نەرسە ئىكەنلىكىنى، بۇ دۇنيانىڭ نەقەدەر قىسقا ئىكەنلىكىنى، بۇ دۇنيانىڭكى نۇرغۇن ئىنسانلار، وما الحياة الدنيا إلا متاع الغرور دەيدۇ مەسىلەن. يەنى ئىنساننى گولداش، ئالداشتىن ئىبارەت ئىكەنلىكى بۇ دۇنيادىكى مال-مۈلۈك بولسۇن، باشقا ھەر خىل مەنسەپ بولسۇن، ھەممە نەرسە. لېكىن ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەن ئىنسانچۇ دېسە، ئۆزىنىڭ مەلۇم مەقسىتىگە يېتىشىش ئۈچۈن، غەرىزىگە ئېرىشىش ئۈچۈن، مەيلى ئۇ مال-دۇنيا بولسۇن، مەيلى مەنسەپ، ھوقۇق بولسۇن، مەيلى شۆھرەت بولسۇن، ھەممىسىنىچۇ دېسە، بۇ دۇنياغا بولغان مۇھەببەتنىڭ يۇقىرىلىقىدىن قىلىدۇ ئەمدى. ئەگەر بۇ دۇنيانىڭكى ئەرزىمەس نەرسە ئىكەنلىكىنى بىلگەن بولسا، ئەلبەتتە ئۇنداق قىلمايتتى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر بۇ دۇنيا ئاللاھنىڭ دەرگاھىدا بىر پاشىنىڭ قانىتىچىلىك قىممىتى بولغان بولسا، بۇ دۇنيادىنچۇ كاپىرغا بىر يۇتۇم سۇنى بەرمەيتتى دەيدۇ. ئاشۇنچىلىك قىممىتى بولمىغاچقا، بۇ دۇنيانىڭكى ئاللاھنىڭ دەرگاھىدا. شۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيادا مۆمىن، كاپىر ھەممىسىچۇ ياشايدۇ، ھەممىسىنىڭ يەيدىغىنى بار، كىيىدىغىنى بار. بەلكىم كاپىرلار تېخى نۇرغۇن تەرەپتىن مۇسۇلمانلاردىن ئارتۇق ياشىشى مۇمكىن. نېمە ئۈچۈن دېسە، بۇ دۇنيا سىناق دۇنياسى، ئاللاھنىڭ دەرگاھىدا ئەرزىمەس، قىممىتى يوق نەرسە بولغاچقا. شۇنىڭ ئۈچۈن ھاۋا-ھەۋەسكە ئەگىشىشنىڭكى بەشىنچى بىر سەۋەبى نېمە دېسە، دۇنياغا بولغان مۇھەببەتنىڭ ھەددىدىن زىيادە ئېشىپ كېتىشى. ئالتىنچىسى، تەبىئىي ھالدا بۇ ھاۋا-ھەۋەسكە ئەگىشىشنىڭ ئاقىۋىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئويلىماسلىق ئەمدى. يەنى ئاقىۋىتىدە بۇ ئەگىشىۋەرسە، نەگە ئېلىپ بارىدۇ دېسە، ئەسلى بۇ دوزاخقا ئېلىپ بارىدۇ. بۇنى ئويلىماسلىق ئەمدى. ۋە بۇنىڭدىن باشقا نۇرغۇن سەۋەبلەر بار. ئەڭ دىققەت قىلىشقا تېگىشلىكى قايسى دېسە، كىچىكىدىن بالىلىرىمىزنى چوقۇم ياخشى تەربىيەلەشكە ئالاھىدە كۆڭۈل بۆلۈش، بۇ بەك مۇھىم. ئاللا رازى بولسۇن، ئۇستاز. ئەمدى بۇ ھاۋايى-ھەۋەسكە بېرىلگەن، مۇشۇنىڭغا ئەگەشكەن كىشىلەردە قانداق سۈپەتلەر تېپىلىدۇ؟ يەنى بۇنىڭغا بىر دىققىتىمىز قويساق. تەبىئىي ھالدا ئەمدى ھاۋايى-ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭكى ئەمەلىي كۆرۈنۈشلىرىنىڭ بىرى، ھەدىستىن دېگەن، ۋە ئىئجابۇل مەرئى بىنەفسى. ئەڭ بىرىنچىسى، ئۆزىنىڭ پىكرىنى ئەڭ ھەممىدىن ئىلغار، ھەممىدىن ياخشى دەپ قاراش. ئۇ پىكرى خاتا بولسىمۇ ھەتتا. خوش. خاتا بولسىمۇ، ئۆزىنىڭ پىكرىنى، ئۆزىنىڭ تۇتۇپ ماڭغان يولىنى ئەڭ توغرا يول. ھەممە ئادەم مۇشۇ يولدا مېڭىشى كېرەك. باشقا يولنىڭ ھەممىسى خاتا دەپ مۇشۇنداق تونۇشنىڭ ئۆزى، بۇ ئەڭ بىرىنچى ھاۋايى-ھەۋەسكە ئەگەشكەنلىك ئەمدى. يەنى بۇ يەردە ئەگەر بۇ پىكرى، ئىدىيىسى ۋەھىي ئاساسىدا، ھەق، ئادالەت، ئىنساپ ئاساسىدا ئوتتۇرىغا قويۇلغان بولسا، بۇنىڭ يۆلەپ تۇرىدىغان دەلىل پاكىت بولغان بولسا، ئەلبەتتە، ئىنسان ئۆزىنىڭ پىكرىدە تۇرۇشى لازىم. توغرا. چىڭ تۇرۇشى لازىم. لېكىن ھېچقانداق دەلىل يوق، پاكىت يوق، ئىنساپتىن، ئادالەتتىن يىراق ھالەتتە پەقەت مەن قويغان پىكىر بولغانلىقى ئۈچۈن ياكى مەن ياخشى كۆرىدىغان بىر ئادەم قويغان پىكىر بولغانلىقى ئۈچۈن دەپلام ئۇ ئۆزىنىڭ پىكرىدە قۇرئان ھەدىستىن، شەرىئەتتىن ئاساسىي دەلىللىرى يوق مەسىلىلەردە، مەسىلەن، ئىستىشارە بىلەن ياكى بىر مەسلىھەت بىلەن ھەل قىلىشتەك ئىشلاردا ئۆزىنىڭكى پىكرىدە چىڭ تۇرۇش. ئۆزىنىڭ پىكرىدە چىڭ تۇرۇش، ئۆزىنىڭ پىكرىنى، ئۆزىنىڭ يولىنى، ئۆزىنىڭ ھەتتا خاتالىقلىرىنى بۇ نېمە دەپ ئوتتۇرىغا قويۇش دېسە، مۇشۇ توغرا دەپ ئوتتۇرىغا قويۇش. مەسىلەن، شۇنىڭ قاتارىدىن ئۆتكەندە ئاڭلىدۇق. قۇرئانى كەرىمدىكى ھېلىقى يۇدنىنە ئەلەيھىننە مىن جەلابىبىھىن دېگەن ئايەتنىڭ بېشىدا ھېلىقى ۋە خۇمۇرىھىن دەپ بىر ئايەت بار. مۇشۇ يەردىكى ۋە خۇمۇرىھىن دېگەننى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن ئازغۇن ئىنسانلار، يەنى بۇ ئايەتنى پىكرىگە بويسۇندۇرۇپ، بۇ يەردىكى بۇ خامۇر دېگەن، ئەسلى بۇ يەردىكى مەقسەت نېمە دېسە، ئاشۇ ئايەتنىڭ ئەسلى مەقسىتى نېمە دېسە، ئاياللارنىڭكى بېشى، پۈتۈن بەدىنىنى ياپىدىغان كىيىم دېمەكچى. لېكىن ئۇ بەزى كىشىلەر نېمە دەپتۇ دېسە، ھاراق دېگەنلىك بۇ يەردە بۇ كىيىم كىيىشنىڭ گېپى ئەمەس بۇ. بەلكى ھاراق دېگەنلىك خەمرىدىن چىققان گەپ. ئۇ خەمرىنىڭ نېمە ئۈچۈن خەمرە دەپ ئاتالغانلىقىنى، يەنى ھاراقنىڭ ھاراق نېمە ئۈچۈن مۇشۇ سۆز بىلەن ئاتالغانلىقىنى بىلمەي، بۇ ھاراق دېگەن گەپ دەپ مۇشۇنداق، قۇرۇق ھاۋايى ھەۋەس، ئەرەب تىلىدىنمۇ ئاساسنىڭ يوقلۇقى. توغرا. نېمە ئۈچۈن خەمرىنى خەمرە دەپ ئاتىغان ھاراقنى دېسە، بۇ ئەقىلنى ياپىدىغان بولغانلىقى ئۈچۈن. يەنى ئىنسان ئىچكەندىن كېيىن مەست بولاپ قالىدىغان بولغاچقا، شۇڭا خەمرە دېگەن، ئەقىلنى ياپىدۇ دەپ. مەۋەدە نېمە ئۈچۈن خەمرە دەپ كەلدى دېسە، بەدەننى ياپىدىغان، يەنى كىيىم بەدەننى ياپىدىغان بولغانلىقى ئۈچۈن ۋە خۇمۇرىھىننە دەپ كېلىگلىك ئەمدى. خوش. مۇشۇنداق ئايەتلەرنى، مەسىلەن، ياكى ھەدىسلەرنى ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىگە بويسۇندۇرغان ئاساستا تەپسىرلەش يا چۈشەندۈرۈش، ئاندىن بۇ توغرىنى بايان قىلسىمۇ، بۇ ئۆزىنىڭ خاتا پىكرىدىن يانماسلىق، شۇنىڭ ھەممىسى شۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭ بىر ئالامەتلىرى، كۆرۈنۈشلىرى. ئىككىنچىسى، ئاندىن پىكىردە بولسۇن، سىياسىي مەيدانلاردا بولسۇن ياكى ھۆكۈملەردە بولسۇن، ناھايىتى قالايمىقانلىق. خوش. بىرسى-بىرسىگە زىت، قالايمىقان يول تۇتۇپ مېڭىش. ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەن ئادەم بىر ئىشنى ئەيىبلىشى مۇمكىن، ئەيىبلىغان ئىشنى ئۆزىنىڭ مەنپەئەتى كەلگەن ۋاقىتتا كېيىنچۇ ئۇنى قىلىشى. ھېلىقى شەرئىي تەرەپتىن توغرا بولغان بىر ئىشنى، شەرئىي تەرەپتىن، سىياسىي تەرەپتىن بولسۇن، شەرئىي تەرەپتىن بولسۇن، توغرا بولغان بىر ئىشنى ناھايىتى ئەيىبلاپ، سۆكۈشى مۇمكىن، كېيىنچۇ ئۇنى ئۆزى قىلىشى. ئاشۇ ئۆزى بۇرۇن ئەيىبلىغان ئىشنى ئۆزى قىلىشى مۇمكىن. مەلۇم بىر پىكىر ئوتتۇرىغا چىقسا، ئۇ پىكىر توغرا بولسىمۇ، ئۇ پىكىرنى ئوتتۇرىغا قويغان ئادەمنى ياقتۇرمىغانلىقتىن، مەسىلەن، بۇنداق ئىشلار يامان جۇققا ھاياتىمىزدا. توغرا. نۇرغۇن توغرا ئىشلار بولسىمۇ جەمئىيەتتە، لېكىن پىكىرنى قويغان ئادەمنى يامان كۆرۈپ قالغان، مەسىلەن، قانداق بىر سەۋەبتىن بولسۇن. پىكىر ئىگىسىنى يامان كۆرۈپ قالغان بولغاچقا، ئۇ پىكىرنىمۇچۇ نادان، خاتا پىكىرگە، ئەرزىمەس بىر پىكىرگە چىقىرىش. مەسىلەن. بۇ ئىنساپسىزلىق. ھە. ئەگەر مۇشۇ پىكىرنىڭ ئۆزىنى، ئۆزى چوڭ بىلىدىغان، ياخشى كۆرىدىغان بىر ئادەم ئوتتۇرىغا قويسا، ۋاي، مانا مانداق دېدى ئەمەسمۇ، يا مانداق قىلدى ئەمەسمۇ، دەپ بۇنىچۇ قاتتىق ماختاش. گەپ ئوخشاش، توغرا. پىكىر ئوخشاش. لېكىن بىرسى يامان كۆرىدىغان ئادەمدىن چىقىپ قالغاچقا باشتا بۇنى ئەيىبلىغان، ياخشى كۆرىدىغان ئادەمدىن چىقىپ قالسىچۇ، بۇنى ئاندىن ماختىغان. خوش. بۇ نېمىنىڭ دەلىلى مۇشۇ دېسە، ھاۋا-ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭ دەلىلى. مەسىلەن، مەلۇم بىر شەخسنى قاتتىق ھەددىدىن زىيادە سۆكەش ياكى دەلىل-ئىسپاتسىز ھەددىدىن زىيادە ماختاش، مۇشۇنىڭ ھەممىسى شۇ نېمىنىڭ ئالامىتى دېسە، ھاۋا-ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭ ئالامىتى. ئىككىنچى، شۇ قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا.» بىزنى ئەسلەشتىن، بىزنىڭ بۇيرۇقلىرىمىزنى ئەسلەشتىن قەلبى غاپىل قېلىپ قالغان كىشىلەرگە ئەگەشمە. ئى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇنداق ئادەملەرگە ئەگەشمە. ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىگە ئەگەشكەن، بىزنىڭ ئايەتلىرىمىزدىن، بىزنىڭ ھۆكمىمىزدىن قەلبى غاپىل قېلىپ قالغان بۇنداق ئادەمگە ئەگەشمە دېدى. نېمە ئۈچۈن دېسە، ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەندىن كېيىن ئاينداق خاتانى توغرىغا چىقىرىدىغان، كىشىلەرنىڭكى، كىشىلەرگە بولغان مەيدانىغا قارىتا مۇئامىلە قىلىدىغان نۇرغۇن خاتا ئىشلارچۇ ۋۇجۇدقا چىقىدۇ. ئىككىنچىسى نېمە دېسە، مۇشۇ قالايمىقانچىلىقنىڭكى ئالامىتىدىن ئىبن جەۋزى رەھىمەھۇللانىڭ بىر سۆزى باركەن. ئاجايىپ، مەن ھەيران قالدىم بۇ سۆزدىن. خوش. بۇ كىشى شۇنداق دەيدۇ، مەن نۇرغۇن كىشىلەرنى كۆردۈم. بۇلار كىچىككىنە نىجاسەتتىن شۇنداق قاچىدۇ. يەنى ماددىي مەينەتچىلىكتىن. مەينەتچىلىكتىن، ھە. كىچىككىنە مەينەتچىلىكتىن شۇنداق قاچىدۇ، مەسىلەن، لېكىن غەيۋەت قىلىشتىن، سۇخەنچىلىك قىلىشتىن قاچمايدۇ. مۇمكىن نۇرغۇن مۇسۇلماننى ۋەيران قىلىۋېتىدۇ سۇخەنچىلىك قىلىپ. خوش. بۇنىڭدىن ھەزەر ئەيلىمەيدۇ. شۇندا نۇرغۇن مالنى ئاللا يولىدا خەجلىشى، سەدىقە قىلىشى مۇمكىن. ئاشۇنى قىلىش بىلەن بىرگە نۇرغۇن جازاينى بىلەن مۇئامىلە قىلىپ پۇل تاپىدۇ. كېچىلىرى قوپاپ تەھەججۇد ئوقۇشى مۇمكىن، پەرز نامازلارنى ۋاقتىدا ئوقۇماسلىقى مۇمكىن. مەسىلەن. يەنى نۇرغۇن ۋاقىتتا ئىشلىرى مۇنداق ئېگىز-پەس ئەمدى. مۇشۇنىڭ ھەممىسى نېمىنىڭ دەلىلى دېسە، ئاشۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭكى ئالامىتى، دەلىلى. ئاخىرسىدا بۇ كىشى دەپتۇ، مۇشۇنداق ئىشلارنىڭ ۋۇجۇدقا كېلىشىدە سەۋەب نېمە دېسە، بىرىنچىسى ئادەتلىنىپ قالغان. ئىككىنچىسى، ھاۋايى ھەۋەس بۇ ئادەمنى ئىگىلەپ كەتكەن. دەلىل پاكىت ئەمەس، ھاۋايى ھەۋەس ئىگىلەپ كەتكەن. ئاندىن ئىككىنچى بىر ئالامىتى بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭكى، مەسىلەن، ئۆزى ياخشى كۆرمەيدىغان ئادەمنىڭ خاتالىقلىرى. سۆزلىگەن ۋاقىتتىكى بىر ئېغىز خاتالىق، يا ماقالە يازغان ۋاقىتتىكى بىر ئېغىز خاتالىق، ياكى پىكىرلەردىكى بىر ئېغىز خاتالىق، مۇشۇلارغىچۇ چىڭ ئېسىلىۋېلىش. ھېلىقى بەزى ئادەملەر بار، خۇددى، پالان ئادەم يامان كۆردى، مەسىلەن، قاچان خاتالىشىپ قالا؟ خاتا بىر نەرسە يېزىپ سالا. قاچان خاتا گەپنى قىپ قالا دەپ، ئاشۇنىڭغا شۇنداق دىققەت قىلىپ تۇرۇش. ئاشۇنداق بىر خاتالىشىپ قالسا، ھەزەپ كاتتا ئىش بولدى دەپ، بۇنىڭغا قاتتىق خوش بولۇپ كېتىش. خوش. ئاشۇ ئۆزى يامان كۆرىدىغان ئادەم بىر ئىشنى خاتا قىلىپ قالسا، بۇنىڭغا شۇنداق خوش بولۇپ كېتىش. ئاندىن بۇنىچۇ بازارغا سېلىش ئاندىن. دۇمباق چېلىپ بازارغا سېلىپ، ۋاي، ماندا دېدى ئەمەسمۇ، ئاندا قىلدى ئەمەسمۇ دەپ بازارغا سېلىش. ئەگەر ئىش توغرا بولۇپ كېتىپ قالسا، پىكىر توغرا، نۇرغۇن خىزمەتلەر جايىدا بولسىچۇ، قاتتىق ھەسرەتلىنىش ئىچىدە ئەمدى. ئەجەب قىلىپ كەتتى. ئەجەب، ئەجەب بىر ھېلىقى نېمە قىلمىدى، بۇ خاتالاشماي ما ئىشنى قىلدى يا بۇ دەپ ھەسرەتلىنىش. ئەگەر ئايندا قىلىپ قالغان تۇرسا، تەبىئىي ھالدا ھەر قانداق ئىنسان خاتالىشىدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر ھېلىقى خەقنىڭ كۆزىدىكى چاڭ-توزاڭنى كۆرىدىغان، ئۆزەڭنىڭ كۆزىدىكى يوغان كىرىپ كەتكەن ياغاچنى كۆرمەيدىغان بولۇپ قالماڭلار. مۇشۇمۇ نېمە دېسە، يەنى خەقنىڭ كىچىككىنە ئەيىبىنى ئىزدەيدىغان، ئۆزەڭدىكى دۇنياغا پاتقۇدەك ئەيىبنىچۇ كارىڭ بولماي يۈرىدىغان ماندا بولما دېمەكچى. ئۈچىنچىسى، مەسىلەن، مەلۇم خاتا ئىشلارنى بەزى ۋاقىتتا چەكلەش، بۇ ئىشنىڭكى ھېلىقى خاتالىقىنى چەكلەشتە ئۇنى خاتا دېمەستىن، خاتا دەپ تونۇماستىن، بەلكى ئۆزىنىڭ كۆڭلىدە، ھاۋايى ھەۋىسىدە ھېلىقى مەلۇم بىر ئورۇنغا ياكى كىشىلەر ئىچىدە، مەسىلەن، ھېلىقى خۇددى ئوغرىنىڭكى يەنە بىر ئوغرىنى پاش قىلىپ قويۇشى دېسەك، چۈشىدۇ ئەمدى بۇ. مەسىلەن، ئۆزىمۇ ئوغرى. يەنە بىر ئوغرىنى پاش قىلىپ قويدى. بۇ ئوغرىلىقنى خاتا دېگەنلىكتىن ئەمەس، بەلكى مەندىن بۇرۇن ما ئىشنى قىلىۋالدى. يەنى مەن ئوغرىلاشتىن بۇرۇن. ئەنە ئوغرىلىق. ئەنە ئوغرىلىقلار بىر مۇنچە بولدى بىزنىڭ جەمئىيىتىمىزدە، مەسىلەن. ئۇيغۇرلار جەمئىيىتىدە. ھېلىقى مەن قىلىشتىن بۇرۇن، مەن ئېلىشتىن بۇرۇن ئېلىۋالدى-دە يا دەپ پاش قىلىپ قويۇش، مەسىلەن. ئەسلى خاتا ئىش، ئوغرىلىق. ئۆزى قىلسۇن، باشقا ئادەم قىلسۇن، خاتا ئىش. لېكىن ئۆزى قىلالمىغانلىقى ئۈچۈنچۇ، باشقىلار قىلسا، ئۇنى پاش قىلىپ قويۇش. بۇمۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىك. ئۆزى بىر ئىشنى چەكلەپ، ھېلىقى، ئۆزى، مەسىلەن، بىزنىڭ ئادەملەردىن تاماكا چېكىش دېسەك، ئاجايىپ يامان ئىش، شۇنداقمۇ؟ ئۇنى شۇنداق يامان كۆرىدۇ، تاماكا چەككەن ئادەمنى يامان كۆرىدۇ. مۇشۇ تاماكا چەككەن ئادەمنى يامان كۆرىدىغان ئادەم مۇمكىن خەقنىڭ مال-مۈلكىگە خىيانەت قىلىشى. ھەتتا زىنادىن ئىبارەت بۇ ئېغىر جىنايەتكە چۈشۈپ قېلىشى. ھېلىقى مەلۇم خاتا ئىشلاردىن چەكلەپ، شۇنىڭ بىلەن بىرگىچۇ، ئۇنىڭدىن يامانراق، ئۇنىڭدىنمۇ جىنايىتى ئېغىر بولغان خاتا ئىشلارغا چۈشۈش. يەنى بۇ يەردە خاتا ئىشنى چەكلەشتىكى مەقسەت ئەسلى نېمە ئەمەس دېسە، ئا ئىشنىڭ خاتالىقىدىن ئەمەس، بەلكى ئۆزىنىڭ كۆڭلىدىكى مەلۇم غەرەزگە يېتىش ئۈچۈن ياكى ئۆزىنىڭ كۆڭلىنى بىر خوش قىلىش ئۈچۈن مۇنداق خاتا ئىشنى چەكلىگەن بولغاچقا، شۇڭىچۇ بۇمۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭ ئالامىتى. يەنى قۇرئانى كەرىمدە ئەھلى كىتابنى «أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض» دەپ ئاللا ئەيىبلىگەن. يەنى بۇ خاتا ئىشنىڭ بەزىسىنى خاتا دەپ، بەزىسىنى خاتا دېمەي ئۆزى قىلىشنىڭ ئۆزى بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭ ئۈچىنچى بىر ئالامىتى. تۆتىنچى بىر ئالامەت نېمە دېسە، يەنى يۇقىرىدىمۇ ئازراق قىستۇردۇق بۇ گەپنى. ھېلىقى مەيلى ماختاشتا، سۆكەشتە بولسۇن، ھەددىدىن ئاشۇرۇۋېتىش. ئەگەر بىرەر جامائەتنى، بىرەر گۇرۇھنى يا بىرەر شەخسنى ياخشى كۆرسە، ھەددىدىن زىيادە ماختايدۇ. ئۇ كىشىنىڭ خاتالىقلىرى شۇنداق ئېنىق بولسىمۇ، ئۇنى ئوتتۇرىغا قويسىمۇ، ئۇنى تونۇماسلىققا سالىدۇ. ياق، ئۇ خاتا ئەمەس دەپ ئۇنى ئامال قىلىپ، توغرا چۈشەندۈرۈشكە ئۇرۇنۇش. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە بىر گۇرۇھنى ياكى تەشكىلات بولسۇن، يا شەخس بولسۇن، قاتتىق يامان كۆرۈش، ئۇنىڭ نۇرغۇن توغرا ئىشلىرى بولسىمۇچۇ، ئۇنى قەتئىي ھېلىقى كۆرمەسكە سېلىش، يامان كۆرگىنىنى ھەددىدىن زىيادە دەلىلسىز ھالەتتە سۆكۈش، ياخشى كۆرگىنىنى ھەددىدىن زىيادە دەلىلسىز ھالەتتىچۇ ماختاشنىڭ ئۆزىمۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىك. تۆتىنچىسى، ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭكى ئەڭ مۇھىم ئالامەتلىرىدىن بىرى قايسى دېسە، بىر ئادەم ياخشى ئادەم بىلەن نەسىھەت قىلسا، بۇ نەسىھەتنى قەتئىي قوبۇل قىلماسلىق. نەسىھەت قىلغان ئادەمنى ھەتتا يامان كۆرۈش. توغرا نەسىھەتنى قىلسا، خاتا ئىش قىلغان ئادەم تۇرۇپ، بۇ نەسىھەتكە قۇلاق سالماسلىق، نەسىھەتنىچۇ ھەتتا رەت قىلىش، شۇنىڭ بىلەن بىرگە نەسىھەت قىلغان ئادەمنى يامان كۆرۈپ قېلىش. خوش. ما بىز بىلەن بىر سەپتە ئەمەسكەن ما ئادەم دەپچۇ، توغرا ئىشنى خاتاغا چۈشىنىۋېلىش. شۇڭا ئاللا قۇرئانى كەرىمدە، «ولكن لا تحبون الناصحين.» نەسىھەت ئاچچىق. توغرا. ئاشۇ كاپىر قەۋملەرنى سۈپەتلەپ دېگەن ئايەت ماۋۇ. نەسىھەت قىلغۇچىلارنى، توغرا يول كۆرسەتكۈچىلەرنى سىلەر ياخشى كۆرمەيسىلەر. ئەسلى مۆمىنچۇ دېسە، المؤمن مرآة أخيه. خوش. يەنى مۆمىن دېگەن ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ ئەينىكى بولۇشى لازىم. خاتا ئىش قىلغان ۋاقىتتا بۇنى توسىيالايدىغان، چەكلىيەلەيدىغان، نەسىھەت قىلالايدىغان بولۇشى. قارشى تەرەپمۇچۇ نەسىھەت قىلىنغۇچىمۇ بۇ نەسىھەتنى كەڭ قورساقلىق بىلەن قوبۇل قىلالايدىغان بولۇشى. خوش. مانا بۇ مۆمىنلىكنىڭ سۈپىتى. قاچانكى نەسىھەت قىلغان ئادەمنى يامان كۆرسە، نەسىھەت قىلغان ئادەمنى دۈشمەن دەپ قاراپ قالسا، بۇ چاغدىچۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىك. شۇڭا بۇ ھېلىقى خۇددى مۇسا ئەلەيھىسسالام، مەسىلەن، جىنايىتى نېمە مۇسا ئەلەيھىسسالامنىڭ جىنايىتى؟ فىرئەۋننى ھىدايەت تاپسۇن دەگلىك ئەمدى. خوش. توغرا يولدا ماڭسا ئىكەن دەگلىك. باشقا بىر جىنايىتى يوق. ئاللاھنى تونۇسا ئىكەن دەگلىك. ئاشۇنداق دېسە، فىرئەۋن نېمە دەگلىك دېسە، إني أخاف أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد. مەن سىلەرنىڭكى، بۇ مۇسا مۇشۇنداق گەپنى جىق قىلىپ، دىنىڭلارنى ئۆزگەرتىۋېتىشنى، يەنى باتىل خاتا دىننى ئۆزگەرتىۋېتىشتىن قورقايمەن. ياكى زېمىندا تېخىمۇ جىق پاساتچىلىقنىڭ، قالايمىقانچىلىقنىڭ كەپ چىقىشىدىن قورقايمەن، ئەنسىرەيمەن دېگەن ئەمدى فىرئەۋن. بۇ نەسىھەتنى قوبۇل قىلماسلىق مۇشۇ فىرئەۋننىڭكى مىجەزى بار ئىنسانلاردىچۇ بۇ كۆرۈلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەرقانداق بىر ياخشى مۇسۇلمان، مەيلى ئالىم بولسۇن، مەيلى سىياسەتچى بولسۇن، چوقۇم توغرا ئۇسلۇب بىلەن، توغرا شەكىلدە نەسىھەت قىلىنسا، بۇنى قوبۇل قىلىش لازىم. نەسىھەت قىلغان ئادەمگىچۇ رەھمەت دېيىش لازىم. يەنە بىرسى ئاخىرسىدا، بۇنىڭ ئەڭ چوڭ زىيىنى قايسى دېسە، مۇشۇ ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشنىڭ ئەڭ چوڭ زىيىنى مۇسۇلمانلار ئوتتۇرىسىدىكى، جامائەت ئوتتۇرىسىدىكى نۇرغۇن بۆلگۈنچىلىك، زىددىيەت، بىرسى بىرسىنى يامان كۆرۈش، مۇشۇنىڭغىچۇ ھەرقانداق بىر ئىنسان ئاشۇ مۇسۇلمانلار ئىچىدە بۆلگۈنچىلىك بولۇشنى ياخشى كۆرىدىكەن، شۇنىڭغا تىرىشچانلىق قىلىدىكەن، پىتنە-پاسات تېرىشقا كۈچ چىقىرىدىكەن، مۇشۇ نېمىنىڭ ئالامىتى دېسە، بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكنىڭ ئالامىتى. ئاللا رازى بولسۇن. داموللا. يەنە يۇقىرىدا ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەن كىشىلەردە تېپىلىدىغان سۈپەتلەرنى بايان قىلىپ بەردى. ئەمدى بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەن، ئەگەر بىر ئىنسان ھاۋايى ھەۋەسكە ئەگەشسە، بۇ ئەگىشىش شۇ كىشىنىڭ ئۆزىگە ۋە ياكى ياشىغان جەمئىيىتىگە قانداق زىيانلارنى ئەپ كېلىدۇ؟ بۇ ھەقتە قىسقىچە مەلۇمات بېرىپ ئۆتسىلە. ئەڭ بىرىنچىسى بولۇپ، ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەن ئادەم چوقۇم تائەت-ئىبادەتنىڭ تولۇق يوقىشىغا ياكى ئازلىشىغا ئېلىپ بارىدۇ. نېمە ئۈچۈن دېسە، تائەت-ئىبادەت ئىنساننىڭ نەپسىگە ئېغىر كېلىدۇ. مەيلى بۇ تائەت-ئىبادەت، سەھەردە قوپۇپ ناماز ئوقۇش بولسۇن ياكى جىھاد قىلىش بولسۇن، زاكات بېرىش بولسۇن، مۇشۇ ئەمەللەرنىڭ ھەممىسى ئىنساننىڭ تەبىئىتىگىچۇ ھېلىقى ئېغىر كېلىدىغان ئىشلار. جىھادتا قان بېرىش بار، مال بېرىش بار، زاكاتتا مال بېرىش بار، نامازدا تاتلىق ئۇيقۇنى تاشلاپ ئوقۇش بار، قىشتا سوغۇقتىمۇ تەرەت ئېلىش بار. بۇ ئىشلارنىڭ ھەممىسى شۇ ئىنساننىڭ نەپسىگە ئېغىر كېلىدۇ. ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەن ئادەم قانداق قىلىدۇ دېسە، تەبىئىي ھالدا ھاۋايى ھەۋەسكە ئەگەشسە ئەگەر، بۇ ئەمەللەردە سۇسلايدۇ. بارا-بارا بۇنى ئادا قىلماسلىققا كۆنىدۇ. نۇرغۇن ئادەملەر شۇنداق ئىنسانلار، مۇسۇلمانلارنىڭ قېتىدىمۇ ھەتتا مۇشۇ ناماز ئوقۇمايدىغان، نۇرغۇن مۇنكەرنى قىلىپ يۈرىدىغان ئادەملەر نېمە دېسە، بۇ ئىشلار ئېغىر كېلىگلىك. يەنى ئاخىرەتلىك ئىشلار بولسۇن، دۇنيالىق ئىشلار بولسۇن، ئاسان ئىشقا قايتىپ ھە، ئاسان ئۆزىنىڭ، تەبىئىي ھالدا سەھەردە قوپۇپ ئويغانغاندىن ئۇخلىغان ئاسان. جىھاد قىلىمەن دەپ مال-مۈلكىدىن، جېنىدىن ئايرىلغاندىن خاتىرجەم ياشىغان ئاسان. زاكات بەرگەندىن شۇ ئىنساننىڭ تەبىئىتىدە ئەگەر خىيال بىلەن ئويلىسا، زاكات بېرىپ باكا 10 مىڭ دوللاردىن مەسىلەن مانشىلەكنى بېرىۋەتكەندىن ئۇنى بەرمەي ئېلىپ قالغىنى بۇ ئىنسانغا نىسبەتەن كۆڭلىگىچۇ ئاشۇ ياخشى تۇيۇلىدۇ. خوش. ياخشى تۇيۇلغاندىن كېيىن بۇ نۇرغۇن تاكالىف، يەنى مەسئۇلىيەتلەرنى قىلماسلىققا ئېلىپ بارىدۇ. ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشنىڭ ئۆزى. بۇنىڭ ئەڭ بىرىنچى زىيىنى مۇشۇ. خوش. بۇنىڭ ئاقىۋىتى نېمە بولىدۇ دېسە، ئاللانىڭ غەزىپىگە ئۇچراش بولىدۇ، تەبىئىي ھالدا. ئىككىنچىسى، قەلب كېسەللىكىگە گىرىپتار بولىدۇ بۇ ئادەم. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر قانداق بىر ئىنسان گۇناھ قىلسا، بۇ گۇناھ قىلغان ۋاقىتتا قەلبىگە قارا چېكىت قويۇلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم گۇناھنى قىلىۋېرىپ، قىلىۋېرىپ، ھاۋايى ھەۋەسنىڭ كەينىگە ئەگىشىۋېرىپ، شۇنىڭ بىلەن قەلبىچۇ ئاخىرسىدا قۇپقارا قازانغا ئوخشاپ كېتىدۇ. خوش. دەپ ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. بۇلارنىڭ قەلبى ئۇلارنىڭ قىلغان جىنايەتلىرى، گۇناھلىرى بىلەن شۇ مۇنداق قارىداپ كەتكەن قەلب دېگەن ئايەتنى شۇ پەيغەمبىرىمىز ئوقۇغان. ئۈچىنچىسى، نەسىھەتنى قوبۇل قىلماسلىق. نەسىھەت قىلغان ئادەمنى يۇقىرىدا دېگەندەك يامان كۆرۈپ قېلىش. بۇ ناھايىتى خەتەرلىك ئەھۋال ئەمدى بۇ. نەسىھەتنى قوبۇل قىلماسلىق، نەسىھەت قىلغان ئادەمنى يامان كۆرۈشنىڭ ئۆزى تېخىمۇ بۇ ھاۋايى ھەۋەسكە چوڭقۇرلاپ ئەگىشىشكە سەۋەبچى بولىدۇ ئەمدى. تۆتىنچىسى ئاندىن توغرا يولنى تونۇيالماسلىق. ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەندىن كېيىن توغرا يولنى تونۇيالمايدىغان گەپ. ھەق نەدە بۇنى؟ چۈنكى بۇ ئادەمنىڭ ھېلىقى ھاياتتىكى مىزانى، ئۆلچىمى ھەق بىلەن تۇرۇش، ھەق يولدا مېڭىش ئەمەس، بەلكى ھاۋا-ھەۋەستىن كەينىدىن مېڭىش بولغاندىكەن، تەبىئىي ھالدا بۇنداق ئادەمچۇ ھەق يولنى تونۇيالمايدۇ. خوش. ھەق يولدا ماڭالمايدۇ. چۈنكى بۇ ھەق يولنىڭكى جاپاسى بار، قىيىنچىلىقى بار. ئىقتىسادىغا كېلىدىغان، جېنىغا كېلىدىغان، ياشاش ھاياتىغا كېلىدىغان نۇرغۇن بۇنىڭكى مەسئۇلىيىتى بار، بېجى بار، جەننەتنىڭ بېجى بار، ئۆتەشكە تېگىشلىك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىشلارنىڭ ھەممىسى بۇ ئىنسانغا ئېغىر كېلىدۇ. ئېغىر كەلگەندىن كېيىن نەتىجىسى نېمە بولىدۇ دېسە، بۇ ئادەم توغرا يول تاپالمايدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە يەتەخەببەتۇش شەيتان دەپ بىر ئايەت بار. خۇددى شەيتان جىن چاپلىشىۋالغان ئادەمدەك مۇشۇنداق قالايمىقان يۈرىدۇ دەپ، شۇنىڭغىچۇ چۈشۈپ قالىدۇ. ئاندىن بۇ شەخسكە بولغان زىيىنى بولسا، جەمئىيەتكە بولغان زىيىنى نېمە دېسە، ھاۋا-ھەۋەسكە ئەگەشكەندىن كېيىن ئەڭ بىرىنچى بولاپ مۇسۇلمانلارنىڭ سېپى، يەنى جامائىتى كۈچلەنمەيدۇ. سەپنىڭ كۈچلۈك بولۇشى، جامائەتنىڭ كۈچلۈك بولۇشى نەدە دېسە، تەبىئىي ھالدا ھەقنى تونۇشتا، ھەققە ئەگىشىپ مېڭىشتا، ھەق ئۈچۈن نەسىھەت قىلسا بۇنى قوبۇل قىلىشتا، توغرىنى توغرا دەپ تونۇش، خاتانى خاتا دەپ تونۇشتا ئاندىن مۇسۇلمانلارنى جۇغلاش مۇمكىن، كۈچلۈك جامائەتنى قۇرۇش مۇمكىن. لېكىن ئۇنداق بولمىغان تەقدىردە يۇقىرىدىكى ھېلىقى شەخسىي ئىللەتلەر تېپىلسا، بۇ چاغدا ھەممە ئادەم ئۆزىنىڭ خالىغىنىنى، ھەممە ئادەم ئۆزىنىڭ خالىغىنىنى قىلغاندىن كېيىن، كۈچلۈك جامائەت قۇرۇش، دۈشمەنگە قارشى تۇرۇش ئۇ چاغدا مۇمكىن ئەمەس. قاچانكى ئىنسان مۇسۇلمان، بولۇپمۇ بىزدەك بىر جاھانگىرنىڭ ئاستىدا قالغان مىللەتچۇ دېسە، كۈچلۈك بولۇش ئۈچۈن ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشتىن ئىبارەت بۇ يامان ئىللەتنى تاشلاش لازىم. بۇنداق قىلمىغاندا بىرلىشىپ، جامائەت قۇرۇپ، كۈچلۈك بولغىلى بولمايدۇ. بىزنىڭ ئىچىمىزدىكى مۇشۇ نۇرغۇن چاچراڭغۇلۇقنىڭ ئاساسلىق سەۋەبى نېمە دېسە، ھاۋايى ھەۋەسكە ئەگىشىش. كۆڭۈل خالىغاننى قىلىش، ھەق، پىرىنسىپ، ئادالەت يولىدىچۇ ماڭالماسلىق. شۇنىڭ بىلەن ئاندىن نۇرغۇن قالايمىقانچىلىق كېلىپ چىقىدۇ، سەپ ئاجىزلايدۇ. ئىككىنچىسى، بىرىنچىسى ھېلىقى يېڭىدىن سەپكە، جامائەت ئىچىگە قوللىغۇچىلارنى ئەكېلەلمەسلىك بولسا، ئىككىنچىسىچۇ دېسە، سەپنىڭ بىرلىكىنىڭ پارچىلىنىشى، زىددىيەت، ئىختىلاپ. مۇشۇنىڭ ھەممىسى نەدىن كېلىپ چىقىدۇ دېسە، شۇ ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلىكتىن كېلىپ چىقىدۇ. ئۈچىنچىسى، تەبىئىي ھالدا ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەندىن كېيىن، ئاللا چەكلىگەن ئىش بولغاچقا، ئۇ ئەگىشىش، ئاللانىڭ ياردىمىدىن مەھرۇم قېلىش. ئاللانىڭ ياردىمىنىڭكى يىراقلاپ كېتىشى، ئۇزاقلاپ كېتىشى نېمىدىن كېلىپ چىقىدۇ دېسە، ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشتىن كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار سېپىچۇ دېسە، ھەر قانداق ۋاقىتتا ئاللانىڭ ياردىمىگە ئېرىشىش ئۈچۈن، شۇڭا قۇرئانى كەرىمدە، «ئىنناللاھە يۇھىببۇللەزىنە يۇقاتىلۇنە فى سەبىلىھى سەففەن كەئەننەھۇم بۇنيانۇن مەرسۇس.» يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭكى يولىدا ھەقىقىي بىر سەپ بولاپ، ناھايىتى مۇستەھكەم سەپ بولاپ كۈرەش قىلىدىغانلارنى ئاللا ياخشى كۆرىدۇ، دېدى. تەبىئىي ھالدا بۇ چېچىلاڭغۇلۇق بولسا، قالايمىقانچىلىق بولسا، ھاۋايى ھەۋەسكە ئەگىشىش بولسا، ئۇ چاغدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ياردىمىدىن مەھرۇم قالىدىغان گەپ. ئاللا رازى بولسۇن، ئۇستاز. يۇقىرىدا بۇ ھاۋا ھەۋەسكە بېرىلگەن كىشىلەرنىڭكى ئالامەتلىرىنى زىكىر قىلىپ ئۆتتىلەر. ئەمدى مۇشۇ ئىللەتتىن قانداق قىلغاندا قۇتۇلغىلى بولىدۇ؟ مۇشۇ ھاۋا ھەۋەسكە ئەگىشىشتىن ئىبارەت يامان ئىللەتتىن قۇتۇلۇشنىڭكى يوللىرى قايسى؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. ھاۋايى ھەۋەستىنكى قۇتۇلۇشنىڭكى ئەڭ بىرىنچى يولى بۇنىڭ ئاقىۋىتىنىڭ نەقەدەر يامان ئىكەنلىكىنى بىلىش ئەمدى. يەنى بۇنىڭ نەتىجىسىنىڭكى يۇقىرىدا بىز نۇرغۇن سەلبىي تەرەپلىرىنى ئوتتۇرىغا قويدۇققۇ. مۇشۇ سەلبىي تەرەپلەرنىڭكى نەقەدەر خەتەرلىك ئىش ئىكەنلىكىنى بىلىش، مانا بۇ ئەڭ بىرىنچى داۋالاشنىڭ يولى، بۇنىڭدىن قۇتۇلۇشنىڭ يولى شۇ. ھەر قانداق بىر مۇسۇلمان ئاللاھنىڭ ياردىمىدىن مەھرۇم قېلىشنى بىلسە، مۇسۇلمانلارنىڭ سېپىنىڭكى ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشتىن پارچىلىنىپ كېتىدىغانلىقىنى بىلسە، يېڭى قوللىغۇچىلارنىڭكى بۇ سەپكە كىرىشتىن توسانچى بولىدىغان ئىشنىڭ ھاۋايى ھەۋەسكە ئەگىشىش ئىكەنلىكىنى بىلگەن ۋاقىتتا، چوقۇم بۇنىڭ نەقەدەر خەتەرلىك ئىكەنلىكىنى بىلىدۇ. ئەڭ بىرىنچىسى، بۇنىڭ ئاقىۋىتىنىڭ يامانلىقىنى بىلىش. شۇنىڭ بىلەن بىرگە ئۆزىگە ئېلىپ كېلىدىغان بالايىئاپەتلەرنىمۇ. ھە، تەبىئىي ھالدا. ئىككىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ھەقىقىي تونۇش ئەمدى. يەنى ئاللانى ھەقىقىي تونۇشنىڭ ئۆزى بۇ ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشتىن توسىدىغان ئەڭ مۇھىم ئامىل ئەمدى. شۇڭا قۇرئانى كەرىمدە، «وما قدروا الله حق قدره إذ قالوا ما أنزل الله على بشر من شيء.» كاپىرلارنى سۈپەتلىگەن ۋاقىت نېمە دېدى دېسە، ئۇلار ئاللانىڭ قەدرىنى ھەقىقىي قەدىرلىيەلمىدى. يەنى ئاللانى ھەقىقىي تونۇمىدى. ھەقىقىي تونۇمىغانلىقى ئۈچۈن نېمە دېدى دېسە، ئاللا بۇ بەندىلەرگە نېمە دەپ كىتاب چۈشۈردى، نېمە دەپ ھىدايەت يولىنى بايان قىلىپ بەردى، دېدى دەپ كاپىرلارنى مۇشۇنداق سۆكتى. دېمەك، بۇ داۋالاشنىڭ ئىككىنچى ئەڭ مۇھىم يولى نېمە دېسە، ئاللانى ھەقىقىي تونۇش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مېنىڭكى ئاشكارا مەخپىي قىلىۋاتقان ئىشىمنىڭ ھەممىسىنى بىلىپ تۇرىدۇ. مېنىڭ ھاياتتا ئاللانىڭ رازىلىقىغا ئېرىشىش مېنىڭ ئەڭ بۈيۈك غايەم دەپ ئاللانىڭ ھەقىقىي تونۇغان ۋاقىتتا بۇ ھاۋايى ھەۋەستىن ئەگىشىشتىنچۇ قۇتۇلۇش شۇ چاغدا مۇمكىن. ئاندىن ئۈچىنچى، ھەقىقىي ئۆزىنى ئىسلاھ قىلىشقا ئىرادە باغلاش ئەمدى. مەن زادى ئۆزۈمنى ئىسلاھ قىلىشىم كېرەك. چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سۆزى بار، «حاسبوا أنفسكم قبل أن تحاسب عليكم.» سىلەر ئۆزۈڭلاردىن ئۆزۈڭلارنى ھېساب ئەپ تۇرۇڭلار. شۇڭا بۇرۇنقى سەلەپلەرنىڭ يولى نېمە دېسە، ھەر دائىم ئۆزىنى تەكشۈرۈپ تۇردى. ھەتتا بەزىلەر ھەر كۈنى ياتىدىغان ۋاقىتتا ئۆزىنى تەكشۈرتتى. ئۆزىنىڭكى قىلغان كەمچىلىكلىرىنى يازدى. بۈگۈن مەن مانداق، مانداق خاتالىق ئۆتكۈزدۈم دەپ مۇشۇنى يازدى دەپمۇ بار ئەمدى ئالىملىرىمىزنىڭ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەقىقىي كۈچلۈك ئىرادە باغلاش ئۆزىنى ئىسلاھ قىلىشقا. تۆتىنچىسى، ھەر قانداق ۋاقىتتا ئۆزىنىڭ كۆڭلى خالىغاننىڭ ئەكسىنى قىلىشقا ئۆزىنى كۆندۈرۈش. مەسىلەن، ئەتىگەندە قوپماسلىقنى كۆڭلى خالىدى نامازغا. بۇنىڭ ئەكسىنى قىلىپ قوپاش. مەسىلەن، مەلۇم بىر مۇنكەر ئىشنى قىلىپ كۆڭلىنى ئېچىشنى خالىدى، ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىنىڭ كەينىگە كىرگەن بولسا، بۇنىڭ ئەكسىنى قىلىش. يەنى ئۇ مۇنكەر خاتا ئىشنىچۇ قىلماسلىق. تۆتىنچىسى، چوقۇم ياخشى كىشىلەر بىلەن ئارىلىشىشقا ئالاھىدە دىققەت قىلىش. ھەمسۆھبەت بولاش. بولسا بىر نەچچە ئادەم، ئالتە-يەتتە ئادەم، بىروۋلاپ ياخشى ئادەملەر ھەر دائىم ئانچە-مۇنچە يىغىلىپ، ئاللاھنى، قىيامەتنى ئەسلەش، مۇشۇ ھەقتە ئۆزىنىڭكى ئىلمىي سەۋىيەلىرىنى ئاشۇرۇشقىچۇ تىرىشچانلىق قىلىش. ئاندىن بەشىنچى، ھەر دائىم ئۆزىنىچۇ ھېساب ئەپ تۇرۇش، بۇ مەسىلىگە ئالاھىدە كۆڭۈل بۆلۈش. ئالتىنچىسى، سەلەپلەرنىڭكى، يەنى قۇرئانى كەرىمدىكى بولسۇن ياكى ئۇنىڭدىن باشقا كىتابلاردا ھاۋايى ھەۋەسكە ئەگەشكەنلەرنىڭ نەتىجىسى قانداق بولغان، ئۇلار قانداق ئاقىۋەتلەرگە دۇچ كەلگەن، بۇنىچۇ بىلىش. بۇ ھەقتە ئۆزىنى مەلۇماتقا ئىگە قىلىش. ۋە شۇنداقلا ھەق يولدا تۇرغان، ئىنساپ، ئادالەت ئۈستىدە ياشىغان بۇنداق كىشىلەرنىڭ ئاقىۋىتى قانداق بولغان؟ بۇلار پەيغەمبەرلەر ۋە ئۇلارغا ئەگەشكەنلەر. بۇنى بىلىش. يەتتىنچىسى، ھەقىقىي بەخت-سائادەتنىڭكى دۇنيا ھاياتى ئەمەس ئىكەنلىكىنى. چوقۇم ھەقىقىي بەخت-سائادەت ئاخىرەتنىڭ ھاياتى ئىكەنلىكى. بۇ دۇنيا بىر سىناق دۇنياسى ئىكەنلىكى. بۇ دۇنيادا بۇ ئىنساننىڭ كەمبەغەل بولۇپ قېلىشى، يا مەلۇم بېسىمغا دۇچ كەلگەنلىكى، مەسىلەن، مەلۇم قىيىنچىلىققا دۇچ كەلگەنلىكى، ئاللاھنىڭكى ئۇ بەندىنى ياخشى كۆرمەيدىغان، ياخشى كۆرمىگەنلىكىگە دەلىل ئەمەسلىكى. بەلكى بۇ دۇنيادا مۆمىن تۇرۇپ نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كېلىشى مۇمكىن. كاپىر تۇرۇپ نۇرغۇن راھەت-پاراغەتتە ياشىشى مۇمكىن. بۇ دۇنيانى، دېمەك، ھېلىقى جازا مۇكاپات دۇنياسى دەپ ئويلىۋالماسلىق. بەلكى جازا مۇكاپات دۇنياسىنىڭ قىيامەت ئىكەنلىكىنى بىلىش. شۇنداقلا، مەسىلەن، شەھۋات، يەنى ئۆزىنىڭ كۆڭلى خالىغان، كۆڭلى ئىزدىگەن بۇنداق ئىشلارنى قىلماسلىققا چىداش، تائەت-ئىبادەتلەرنى قىلىشقا چىداش، ئۆزىنى ھارامدىن ساقلاشقا ئالاھىدە تىرىشچانلىق قىلىش. يەنى ھارامدىن كۆزىنى يۇمۇش ۋە قول-پۇتلىرىنىچۇ ھارامغا كېتىپ قالغان تۇرسا باشقۇرۇش. ئاخىرسىدا ئەڭ مۇھىمى، ھەرقانداق ۋاقىتتىچۇ دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن بۇ دۇئالىمۇ، دۇئا ئارقىلىق ئۆزىنىچۇ قوغداشقا تىرىشچانلىق قىلىش. يا ئاللاھ، مېنى، مەسىلەن، پەيغەمبىرىمىز ئەڭ كۆپ قىلىدىغان دۇئالىرىنىڭ بىرى، مەسىلەن، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ئى پەرۋەردىگارىمىز، بىز ھىدايەتنى، توغرا يولنى تونۇغاندىن كېيىن بىزنى ئازدۇرۇۋەتمىسىلە. يەنى خاتا يولدا ماڭىدىغان قىلىپ قويمىسىلا. بۇ دېگەنلىك توغرا يولدا ماڭغانلارنىڭ خاتالىق قىلىشىنىڭ ئېھتىماللىقىنىڭ بارلىقى. بۇ دۇئانى جىق قىلىش. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يەنە بىر ھەدىستە على طاعتك. مەسىلەن، بۇ قەلبلەرنى باشقۇرىدىغان ئى پەرۋەردىگارىمىز، قەلبىمىزنى دىن ئۈستىدە مۇستەھكەم قىلسىلا دەپ مۇشۇنى تىلەپ تۇرغانلىقىنىڭمۇ سەۋەبى نېمە دېسە، بۇ قەلبنىڭ ئۆزگىرىشنى قوبۇل قىلىدىغانلىقى. ھەر دائىم ئۆزگىرىپ تۇرىدىغانلىقتىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئىمان، ئىسلامدا مۇستەھكەم تۇرۇشنى تىلەش، بۇ ھەر بىر مۆمىننىڭ بۇرچى، مەسئۇلىيىتى. ئاللا رازى بولسۇن. باشقا نېمە بولسا پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھەممىمىزگە مەنپەئەتلىك قىلىپ بەرسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۇنىڭ بىلەن بۈگۈنكى تۈزىتىشكە تېگىشلىك ئىللەتلەر ناملىق پروگراممىمىز ئاخىرلاشتى. ئىنشائاللا يەنە باشقا پروگراممىلاردا كۆرۈشمەك ئۈمىدى بىلەن ھەممىڭلارنى جانابى ئاللا تائالاغا تاپشۇردۇق. خەير خوش، ئامان بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.